ہیلو دوستو، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت نال؟ اڄ تہاکوں جیڑھا ہے نا موسم دی تازہ ترین صورتحال دے حوالے نال آگاہ کریندوں۔ تے اڄ موسم دی اگر ڳالھ کیتی ونڄے تے پچھلے ݙو چار ݙیہاڑیں کنے جیڑھا ہے نا گرمی دی شدت وچ کافی اضافہ تھی چکے۔ گرمی دی شدت وچ اضافہ تھیوݨ دی وجہ کنے جیڑھا ہے نا تساں اے ݙیہدے پیو سامݨے اپݨا پکھی وی جیڑھا ہے نا چھاں دے اتے ڳئے ٻیٹھن۔ حالانکہ پچھلے کجھ ݙیہاڑیں کنے جیڑھی گرمی ہے نا ٻہوں گھٹ ہئی، جیندی وجہ کنے جیڑھا ہے نا موسم کافی خوشگوار ہا۔ تے امید کافی ہے جو آوݨ والے ݙیہاڑیں بارش دا وی اچھا خاصا امکان ہے تے بارش دے وی کافی سارے چانسز ہن پئے۔ اے ݙیکھو گرمی دی شدت کنے اے کاں ٻیٹھن تھئے، چھاں دے اتے آسرا کیتی پئن۔ اے صورتحال ہے۔ تے اے جوان ہک ستا پئے، گرمی زور ہے، جوان چھاں تے ستا پئے، بزرگ بندہ ہے، سہی کردا پئے۔ تے ہیں ٹائم اگر جیڑھا ہے نا آسمان والے پاسے ݙیکھوں تے آسمان والے پاسے وی جیڑھا ہے نا سورج جیڑھا ہے نا بالکل او آب و تاب نال چمکدا پئے۔ پکھی پرندے سارے جیڑھا ہے نا گرمی دی وجہ کنے کافی پریشان ݙسدے پئن۔ اے سویرے زمین کوں پاݨی لینے تے ہݨ اے صورتحال ہے جو زمین جیڑھا ہے نا کافی ساری خشک تھی ہوئی ہے۔ اے خوبصورت پرندہ اڳے تہاکوں میں ݙکھلینا، اگر ایندے نیڑے ویسوں تے اݙریا ویسی تے کوشش کروں کوئی تھاؤ کنے ہی ݙکھا لوں تاکہ ایندے نزدیک ونڄوں تے اݙر نہ ونڄے۔ ایں پکھی دا ناں جیڑھا ہے نا، تہاݙی زبان وچ ایں پکھی کوں کیا آہدن؟ اے تساں ݙیہدے پیو۔ ذرا زوم آؤٹ کر کے تہاکوں ݙکھلینا تاکہ ذرا صحیح ݙس ونڄے۔ اے خوبصورت تے نایاب پرندہ ہے، ساݙے علاقے دا پرندہ ہے۔ او پرندہ او اݙریا ویندے۔ خیر، اے پیٹر ہے، ساݙا ہک دوست ہے، ہوندا اے پیٹر ہے۔ لوک اتھاں آ کے لحظہ سہی شہی آن کڈھدن، ٹائم شائم پاس آن کریندن۔ اڄ جیڑھا ہے نا گرمی کافی ہے، لوک جیڑھا ہے نا وݨیں دی چھاں تلے ٻہݨ دی بجائے پکھیں دی چھاں تلے ٻہندے پن۔ چلو پکھے تلے ٻری ہوا شوا لوا گھنسوں۔ پنڈ دا موسم ہی ختم تھی ڳیا، کھجیاں چݨیج ڳئن ساریاں۔ گرمی ٻہوں زور ہے۔ پاݨی کسی تھوڑا بڑا بچا کھڑے اتھوں، چلو جیڑھے چرند پرند ہن نا سئیں، او ایں کسی کنے پاݨی پی گھندن، وت نویں تازے تھی ویندن۔ اڄ دا ہی میں چھوٹا جیہا میں کہ گزردا پیا ہامی اپݨے گھر کنے، رستے اچ میں کہ چلو جیڑھا ہے نا چھوٹا جیہا ہک ویڈیو کلپ بݨا گھندے ہیں، جیڑھا اپݨے دوستیں نال شیئر کر ݙیسوں۔ مزید جیڑھا ہے نا اپݨا کوشش کریسوں جو چنڳا چنڳا کم کروں تے چنڳا چنڳا ورک کروں، تہاکوں چنڳی چنڳیاں شئیں ݙکھالوں، او شئیں ݙکھالوں جیندے نال تہاکوں وی فائدہ تھیوے، تہاݙی معلومات اچ اضافہ تھیوے، نہ کہ صرف جیڑھا ہے نا تہاݙا ویوز گھنݨ مقصد ہے اور نہ ہی جیڑھا ہے نا اپݨا سبسکرائبر تے واچ ٹائم the مقصد ہے ساݙا۔ بہترین جیڑھا ہے نا اپݨا ماحول ہے، تہاݙے سامݨے تساں ݙیہدے پیو۔ اے خوبصورت وݨ ہن۔ اگر اے وݨ جیڑھا ہے نا چودھار لا ݙتے ونڄن تے انہیں وݨیں دے نال کافی سارا گرمی دی شدت جیڑھا ہے نا کمی تھیسی۔ ہک دفعہ میں ٹمپریچر چیک کرݨ واسطے جیڑھا ہے نا وݨ دے تلے چھاں دے اتے ٹمپریچر چیک کیتے می تے مثال دے طور دے اتے چھاں دے اتے ٹمپریچر اگر 35 ہا تے چھاں دے بغیر ٹمپریچر 45 ہا، کافی سارا فرق ہوندے۔ تے لہذا کوشش کرو آپ وی درخت لاؤ، اپݨے دوستیں کوں وی درخت لاوݨ دے مشورے ݙیو۔ زیادہ کنوں زیادہ اپݨے وسیب وچ درخت لاؤ، جتنا زیادہ درخت ہوسن اتنا زیادہ خوشحالی ہوسی، اتنا زیادہ موسم چنڳا تھیسی، چرند پرند واسطے وی جیڑھا ہے نا ہک سازگار ماحول پیدا تھیسی۔ تے ہݨ تساں ݙیہدے پیو پکھی شکھی جیڑھا ہے نا سارے چھاں دا آسرا کیتی پئن۔ کوشش کرو ایں موسم دے وچ پکھیاں کوں جیڑھا ہے نا پاݨی دا انتظام کرو۔ تے اے ہک ماکھی دا چھتا ݙسدا پئے تہاکوں، کھڑو ݙکھلینا ماکھی دا چھتا۔ میکوں لڳدے ماکھی نویں نویں ٻہندی ودی ہے یا ایݙو ماکھی کوں جیڑھا ہے نا اٹھال گھدن۔ خیر سمجھ نہیں پیندی کیونکہ اساں کوئی ماکھیاں دے اتنا پروفیشنل تے کینسے جو ماکھیاں دی کیا صورتحال ہے۔ تے لہذا اے کاں ٻیٹھن، گرمی کنے اے شودے پریشان ہن۔ تے تے لہٰذا جیڑھا ہے نا جتنا تھی سڳے اپݨے وسیب واسطے درخت لاؤ، تاکہ ہر جیڑھا ہے نا ݙیہاڑ بہتری طرف ونڄے۔ شکریہ، مہربانی، اللہ حافظ۔